هذه نصيحة أصحاب القلوب الضعيفة، وخاصة من الفريق الثاني، فريق المقاطعة. أنا أعرف قلوبكم ضعيفة وما تتحمل. اليوم نصيحتي لا تتابعون مباراة أرسنال ريال مدريد، لأنه ريال مدريد راح يفوز خاوة. اسمع للأخير، راح يفوز للأخير. خذ النصيحة هاي وروح نام بكير واشرب حليب وشوية عسل وروق دمك، وأنصحك روح نام، لا تستنى من أرسنال إنه يتأهل. ريال مدريد فايز خاوة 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 لأصحاب القلوب الضعيفة. إلى النوم من الحز الساعة 1 اليوم الأربعاء، قبل المباراة بشي 8-9 ساعات. اشربوا حليب وروقهم ولا تحضرون المباراة، أو روحوا احضروا مباراة بايرن ميونخ وإنتر ميلان أحسن لكم، ولا تستنون فريق الملكي أنه يسقط. لذلك هاي نصيحة أخوية، لأن قلوبكم ضعيفة وأنتم من عظام رقبة، روح نخسركم، ما نريد نخسركم. لذلك اشربوا حليب وعن النوم، والسلام عليكم ورحمة الله وبركاته.